السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اهلا وسهلا بكم الحلقات، كيف راكم؟ لاباس عليكم؟ مزيان؟ واش كاين شي حلويات حلوه؟ كاين شي يقول لي دار وقت العباده ماشي وقت الحلوه. هو التقاليد ديالنا هي التقاليد، واخا وقت العباده واخا وقت الصلاه ولا بد خصنا ندير واحد شويه ديال الحلوه للوليدات باش نفرحوهم في نهار العيد ان شاء الله يا ربي. Bonjour tout le monde, comment ça va? J'espère que vous allez bien. Alors nous allons commencer à faire la pâtisserie pour l'Aïd, Inch'Allah. C'est des halawiyat maghribiya, c'est la pâtisserie marocaine traditionnelle. Celle-là, c'est une ghriba. C'est une ghriba traditionnelle du Maroc. هذه واحد الحلوه تقليديه، ماشي زعما شي حلوه جديده ولا كيقولوا لها البهله، راكم تكونوا عارفينها. الوغ نعطيكم لي زانغريديون. جو فو دون لي زانغريديون. 250 مليلتر ديال الزيت، 250 مليلتر دويل. لا جي بري لو بول باش كوم سا فو فويي ان بو بري لي با رومبلي. خديت لكم زلافه باش تشوفوا القياس شحال فيها، ما عمرش. 100 عاود 250 غرام ديال السكر سنيده، 250 غرام دو سكر سمول فا، ان بتي بو دو بور رانسي، شويش ديال السمن الحار الا عندكم، هو اللي ما كانش سي فاكولتاتيف. كاس ديال اللوز محمر شويه ومطحون، un verre d'amande passé au four et mixé grossièrement. Mixé pas finement, grossièrement. Casse de gingembre, un verre de graines de sésame. Là j'ai de l'extrait de la fleur d'oranger. عندي هنا روح المزهر، ما تقدروا تعوضوه بنكهه المزهر، داك السكر اللي فيه نكهه المزهر. pouvez le remplacer avec le sachet là, le sucre à la fleur d'oranger. قرفه، cannelle, un petit peu de sel، شويه الملحه. كيلو ديال الطحين ممتاز ديال الحلويات، 1 كيلو de farine supérieure de qualité supérieure et de levure chimique، جوج خمارات. 250 غرام الزبده حيوانيه ماشي المارغرين، 250 غرام دو بور انيمال با لا مارغرين. نبداو نديرو الزبده بحراره المطبخ. جو مي لو بور ا تمبيراتور امبيونت. جو راجوت الزبده البلديه ولا السمن الحار، نزيد عليها السكر، جو راجوت لو سكر، travail. Vous pouvez faire pour plus 500 grammes. Vous divisez les quantités. Les ingrédients, vous les divisez en deux. تقدروا ديروا غير نص كيلو ديال الطحين، هادشي اللي خاصكم قسموه على جوج. ديروا 125 غرام ديال الزبده و 125 غرام ديال الزيت، وانتم غاديين كتنقصوا اي حاجه اللي عطاتكم منها نقصوا فيها بالنص. Moi je travaille à la main, vous pouvez le faire avec un fouet ou quelque chose, ou une spatule. Moi je travaille ça. Là, je préfère travailler à la main, je sais pas, c'est l'habitude en fait. Comme ça je sens comment dire, les aliments dans ma main, et après je sais comment c'est la consistance et tout. J'ai l'habitude de le faire avec, j'ai l'habitude de le faire à la main. هنا كنجي نخدم بيديا، نتوما الا بغيتو ديروا شي ضراب ولا شي حاجه نتوما تعرفوا، ولكن مقلده ولكم واسع النظر. الجبلان، اللوز، قرفه المليحه. تقدروا تعطروها باش ما بغيتو تنسموها بالفاني ولا ديروا فيها شويه ديال الزعفران شعره ولا اللي يعجبكم ديروا فيها ديروها. Pouvez la parfumer à votre choix. Vous pouvez même mettre aussi de la vanille si vous voulez.
Le safran pur aussi, ça se met dedans. Quelques gouttes de fleur d'oranger, sinon un sachet. Sinon on a un sachet de sucre à la fleur d'oranger. Ou là, c'est comme un sachet de levure là ce soir. Et demain, je rajouterai le deuxième. D'abord, on va dire عليها غير نشعل بالخميره. وغدا ان شاء الله نزيد عليها الاخرى باش هذه غنبسبسها بوحدها. دابا غنبدا نزيد الطحين شويه بشويه. انا كنزيد الطحين وانا كنخدمها بيدي. وصافي كما قلت لكم بحال ماشي بحال انا غادي ناخذ هنا ما عبرت كيلو ولكن نتوما شوف حتى الليغات ما بقيتش كنلقاهم كيتسالاو ضروري باش ياخذوا ستوك ميم لي غون جون تروفي بلو جو سي با سكو فولي في vous trouver moi dans les grandes surfaces j'ai été de partout j'ai pas trouvé on est plus je trouve que les gants de ménage je vais pas faire avec à manger القاها ديال الميناج راه مكتلاحوش الحلوه انا الحلوه انا كنديرها ملي كاع صغار كيعجبني نخدمها. Vous rajoutez la farine petit à petit parce que si vous mettez tout d'un coup vous aurez du mal à la travailler. ملي درتو كلشي في خطره غتعذبكم باش تدخلوا فيها ونيت ما تعرفوش شحال واش تدخل لكم فيها كلشي ولا لا. Ça y est, j'ai fait. Moi, il m'a pris en fait, j'ai fait rentrer dedans le 1 kg. Hein. C'est ça. Ça y est, là j'ai fini. Je vais la laisser une nuit et demain matin je vais la travailler. Je vais bien la malaxer demain. أنا أعطيها العصا مزيان باش كتجي مشقة. كتجمع شفتوا خصها تجمع لكم في يديكم. J'arrive à faire une boule avec. C'est comme ça la consistance. Il faut que vous arrivez à faire une boule avec. شتي واخا تجمع واخا تلويوها ما تهرش. Même si vous la tournez, elle se casse pas. C'est bon. Allez, demain إن شاء الله. يلا. نغطيها فيلم alimentaire ونخليها حتى الغدا ونخدمها إن شاء الله. Je vais la couvrir avec un film alimentaire et je la laisse jusqu'à demain. دابا نزيدو داك الخماره من بعد ما خليناها الى كامله غنزيد عليها هاد الخماره وغندلكها مزيان. Là je vais laisser une nuit entière, je vais rajouter la levure dessus et je vais la fraiser en fait avec la paume de ma main. غادي ندلكها البنات ندلكها ها كيفاش تبقاو ديروا واخا تاخذوها هكذا بيديكم comme ça. Sinon on le fait avec les deux mains pour la travailler. Minimum واحد 10 دقائق. Minimum 10 minutes. تقدروا تخدموها واحد 10 ديال الدقائق بين يديكم. دابا غندير الكويرات. Je vais faire des boules. Ouf. Entre 29, 30, 31. Là, celle-là, il y a 29 grammes. عبروهم البنات باش يجيوكم مقادين. Vous faites comme ça. Vous les roulez entre les paumes de vos mains et vous les disposez sur une plaque. كوروهم ما بين يديكم
وديروهم على شي بلاكه. انا غندير فيهم 29 يدي مشات على 29. غنشوف منين تحطوهم في البلاكه ما ديروش وحده قبالة الاخرى، غادي ديروا السطر الاول هو هذاك والسطر الثاني غتبداو تخالفوا، غتجيو قبالتها من الجهه الاخرى وتصوبوا، غتخليو وحده وديروا وحده، تخليو وحده وديروا وحده. Quand vous les mettez sur la plaque, ne les mettez pas alignés une en face de l'autre. La première ligne, vous la faites comme vous voulez. Et après, arrivé à la deuxième ligne, bah, vous la mettez en diagonale. Vous la mettez pas en face. Je pense que vous avez compris ce que je veux dire. باش يدوز الهواء ما بيناتهم ويطيبوا في دقه واحده كوم سا لير باس اونتر ايل اي كويس او ميم طون. سخنوا الفران على 180 ديال الحراره اللي عندكم من الفوق ومن التحت، ولا ما عندكمش من الفوق ومن التحت شعلوا غير الفوقاني، خصها تكون هي من تحت العافيه. Préchauffez le four à 180 degrés chaleur tournante. Si vous n'avez pas chaleur tournante, il faut que le plat soit en dessous de la grille. Il faut, et après, une fois qu'ils ont commencé à craqueler, vous les mettez au milieu pour qu'ils finissent la cuisson. منين تشقق لكم هكذا هبطوها في وسط الفران باش تكمل الطياب. Quand ils craqueront comme ça, vous les descendez au milieu du four pour finir la cuisson. البنات ها البهله كي كتجي راه كتجي مشقه لذيذه كيفاش غنقول لكم بعدا، هي صابلي اي ميم طون كتذوب في الفم، هي مرمله ومن كتاكلوها قولي ليش كتقولي راه زعما انتما ديروها غتذوقوا كتذوب في الفم، كتجي فيها واحد المذاق عجيب ما شاء الله. لي في فوالا لي غريبه البهله سي لا فول on arabe. Elles ont un goût à la fois croustillante et en même temps fondante. Vous avez un sablé croquant et ça fond à la bouche en même temps. N'hésitez pas à l'essayer, la recette elle est bien réussie, ناجحه 100%. غير تبعوا اش كيقولوا لهم، تبعوا الخطوات كما قلت لكم وراه غادي تصدق لكم ان شاء الله. راه هاد الغريبه راه زعما منين تولفوا ديروها غادي تبقى ما تبقاش تخطاكم. une fois que vous l'avez essayé vous l'aurez toujours à la maison. اش غادي نقول لكم، الا عجبتكم الوصفه ما تنساوش تبارطاجيوها مع العائله والاحباب. و si la recette vous a plu, n'oubliez pas à la liker et la partager. Et qu'est-ce que je voulais dire, merci beaucoup pour le partage, pour les likes, pour les commentaires. شكرا على المتابعه، على التعاليق، على لي لايك. ونتلاقاو ان شاء الله في فيديو قادم. à très bientôt dans une nouvelle vidéo. allez, salam alaikum.